خب، شمو شاید حیران منده باشین که اینا چرا ایقس گریه کده رایی استه. بیسیکلی شورا مثل گیم وری استه که چند نفر یک گپ را تصویب مونه و بعد تمام باید روی ازو عمل کنه. هر کس که عمل نکد، خوب ټپ مشه. مو گفته که باید نفر خنده نکنه، ولی خنده کد. یک، دو. بازم بلیزی. جمع بگر. پس کی میشی؟ دراز که. یک بغله. نه، نه، همراه گفتو میرم. تیبل کی بیره؟ عبدالله، عبدالله. خب، پیش شورا خلاصه نرمی شی کدیم، اینالی نوبت ازی است که کیک کٹ کنیم. خب، کیک هم آوردیم با اجازه شم. دیو رو ما آوردم، باز پوشتیم. اینه شورا. واه واه. 8/4/2020. تمام کرده نه، تمام. نه، نه، جنای. ما بستم. البته جای بچای د شورا بود، د بیرون خالی. اونا که زودتر باید. نفرایی که کمبود دریم، برادرا میسینگ استه، جان شم جور باشه، مو جای شم کٹ مونیم. راست میگه. کی کی کمبود دریم؟ سید جاوید، حسین، عادی، سید سوارز یا سید الطاف آقا. الحلول. با اجازه شورا. با اجازه شورا. دست از ما است. یک سایکل داریم. علی، علی، تمام. نفر یوالی شورا. الحلول. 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 یک جای بی. الحلول. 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 شورا یک ساله شد برادران. یک سال. یک ساله شد، بخیر. کسایی که خبر نیه شورا چیز خیل است، ما بلده شم توضیح بدیم. خب، اینی جمع از مور که اوش کدین، امی توتل اندوالا دیگه. مو نام از خود خو ره ایشته شورا. بعد خوبی از شورا چی است که اگر یگو کس، منظورم که در راه بد کم بوره یا از شورا نافرمانی کنه، یگو کارای خراب کنه، به زور تمام مو ټپ مونیم. امیتر شورا؟ دوکری که کد دیگه خلاص. بله. دوکری شونه، مواد استفاده کنی، دخانیات استفاده کنی، خلاصه هر چیزی بدی که کنی دیگه شورا استه. ټپ کدویه، فقط از مو ټپ کدویه. ما بس د ویډیو زیاد ټپ کدو نمیلم. خب، صبر یک دفعه، صبر یک دفعه، صبر. صبر، صبر. د ویډیو زیاد ټپ کدو ره نمیلم، خو فور ایگزامپل. خلاصه بعض وقتا شورا بی وجه می‌زنه. یا کرونا. چلو چیا، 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 چیا. بیا، جاوید. ما خود های، پیس. ټپم زیاد خوردیم. از یک سالگی شورا تجلیل هم کدیم. تو از اینجا ماری؟ ټاټا دیگه. خب، party is over. بس دیگه، زیاد ټپ خوردیم، زیاد ټپ هم کدیم. ما جان می رقم درد گرفته نه، پرسانش نکو. بعد خبریم امروز نه ویډیو قدر زیاد چیل نبود. به هر صورت طبیعت از ما کم خراب بود، آلم خیلی رقم جان گرم است. سو خیر دیگه، بعد از قدر زیاد ولوگای مستی یک دنه غمگینی هم باشد، با اجازه مجلس. خب، خدا وکیلی دیگه حوصله توره گفتویش نیه دیگه. شاو خوش. Stay safe, stay healthy. Tata. Bye bye.